هذا النور شفاء صدور فاض وعطر كل لسان وهنا حلقات الصديق قلب ينبض بالقرآن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما اللهم أيدني بروح القدس آمین۔ آج ہم لوگ زبر کی ایکسرسائز پڑھیں گے، یعنی کہ اس کی مشق پڑھیں گے۔ با زبر با، صاد زبر صا، با صا، را زبر را، با صا را، آگے وقف با صار۔ حمزہ زبر آ، خا زبر خا، آخا، ذال زبر ذا، آخاذ، آگے وقف آخاذ۔ حمزہ زبر آ، میم زبر ما، آما، را زبر را، آمارا، آگے وقف آمار۔ جیم زبر جا، میم زبر ما، جامع، قین زبر قا، جامع، آگے وقف جامع۔ حمزہ زبر آ، جیم زبر جا، اجا، لام زبر لا، اجل، آگے وقف اجل۔ حا زبر حا، شین زبر شا، حشا، را زبر را، حشر، آگے وقف حشر۔ فا زبر فا، عین زبر قا، فاق، لام زبر لا، فعل، آگے وقف فعل۔ ہا زبر ہا، لام زبر لا، حل، کاف زبر کا، حلق، آگے وقف حلق۔ ذال زبر ذا، کاف زبر کا، ذاک، را زبر را، ذکر، آگے وقف ذکر۔ را زبر را، فا زبر فا، رفع، عین زبر ع، رفع، آگے وقف رفع۔ عین زبر ق، با زبر با، قب، سین زبر سا، قبس، آگے وقف قبس۔ عین زبر ق، دال زبر دا، قد، لام زبر لا، قدل، آگے وقف قدل۔ قاف زبر قا، دال زبر دا، قد، را زبر را، قدر، آگے وقف قدر۔ تا زبر تا، را زبر را، تر، کاف زبر کا، ترک، آگے وقف ترک۔ با زبر با، لام زبر لا، بالا، غین زبر غا، بلغ، آگے وقف بلغ۔ آج کے لیے اتنا ہی کافی ہے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحانک اللہم وبحمدک ونشہد ان لا الہ الا انت نستغفرک ونتوب الیک وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ هذا النور شفاء صدور فاض وعطر كل لسان وهنا حلقات الصديق قلب ينبض بالقرآن.